ڪم بابا، تون هن جي ڳالهه هتي هتي پڄائيندا، پرائي پٺيء جو پنهنجي پٺيء ۾ وجهون، پوء وري ويٺا چئون ته شادي شبن جي ڌڪ جهلي دول. او سلو! آ! هيڏي آ هيڏي! اي! اي! هي ته ڇورا اڄڪلهه ڪنهن کي ليکي ۾ ئي نٿا آڻين. خبر پيو ٻڌايانس ڪهڙو وري جريب ٻنيء جو پيو لکرايانس جو آيو ئي ڪونه. آ! آهي ڪو؟ آ! اسان جو ڪهڙو ڪم جو وتئون ڳالهيون. ٻڍن ڏي خبر. بابا جيڏو مڙدو تيڏي قبر. اسان جو ڪهڙو ڪم جو اسان ڪنهن عزت واري جي بيعزتيء جي خبر وتئون هن هن کي ٻڌائين. ٻڌن ميان ائين نه ڪر ڪجهه ٻڌاء. اڙي بابا چيم نه مان نه ٻڌائيندس. اسان جي نهڪر کي آهن نو ڪوٽ، ڀلي ڪو نوٽ وٽي به اسان کي ڏي نه ته به نه ٻڌائيندومانس ته شوڪو ۽ جوڻس جو جهيڙو ٿيو ڇا ٿو. ڪهڙو شوڪو؟ اڙي بابا اهو شوڪو تاجل وارو. ها ها ڇا ٿيو؟ بابا چيم نه ته مان نه ٻڌائيندس ته شوڪوء کي اڄ جوڻس جيڪو آ تتل تهي تي ويهاريو آ، پر جيڪي شوڪوء پوء توبهه ڪياٽ ڪيا آهن اهي مان توکي نه ٿو ٻڌائي سگهان. ٻڌن يار تون اسان جو جگر آهين، توتي اسان کي ناز آهي، ڳالهه ٻڌاء. اڙي بابا مان توکي ڇا ٻڌايان ته اهو ٻاهر گهمندڙ ٻانهاڻي هيئن هيئن ڪري گهمندو آهي ۽ پاڻ کي گهوٽ سمجهندو آهي نه شوڪو اهو گهر ۾ پنڊو پلال جو به نه لهي. يار خدن ٻڌارت نه ڳالهاء. مان نه ٻڌايان. ٺيڪ آ پوء مان هلان ٿو. ها تون ڀلي وڃ مان ڪو توکي زور ڪري ٿورئي جهليون بيٺو آهيان ته تون نه وڃ. پر اهو توکي مان ٿورئي ٻڌائيندس ته شوڪوء جو جيڪو جهيڙو ٿيو يا ٻوڙ سڙڻ جي ته ڳالهه هئي رڳو. وري روز ٻوڙ کي ٻاري وٺي. اڙي بابا مان واري پٽيل کي ته ٻوڙ ٺاهڻ ئي نه اچي. ڪڏهن مرچن جي موج ڏئي ويٺي آ، ڪڏهن لوڻ جي برني لاهيون ويٺي آ، ڪڏهن پاڻي وجهندس ايڏو جو ڄڻ ٿر لاء درياهه ڪڍڻو پئي. پر شوڪو ڪيو ڇا؟ اڙي ابا نه مڙندي، پوء ٻڌ ڀلا، اهو شوڪو آيو گهر ٻاهرئون ته مائي وري سمجهندي آ ائين ته اهو مرد رڳو مئو اچي ئي گهر ماني کائڻ لاء ٿو. پوء اهو ٻوڙو ماني اتو ئي رنڌڻي مان ڪڍي پئي ڏنئينس. پوء آيو اهو شوڪو دبرندو. پوء ڇا ٿيو؟ اڙي ابا، مرد ماڻهوء سان ٻاهر به 50,000 مسئلا آهن. ڪي پئسا وڻن ۾ ٽنگيا ڪونه پيا آهن ته رڳو ڌوڻو ڏئي ۽ بس ڀري ٻڌي اچي اچڻو آ بس گهر. اها ته سڀ کي خبر آهي. پوء با مائيء ڏنو اهو شوڪوء کي ٻوڙ. ٻوڙ مون جيئن جو هن مانيء جو گرهه شوڪوء ڀريو ته ٻوڙ هيو سڙيل. پوء بابا هيئن وٽي کڻي جو ته هيئن ڏئي ته مائيء جي ٻوٿ ۾. پوء ڇا ٿيو؟ اڙي ابا مائي اڳي ئي آڙاهه وري ويٺي هئي چلهي تي، سو کڻئي ٿي هٿ ۾ اهو گرم تئو. پوء تئو ڇو کيئي؟ اڙي بابا شوڪو ٻوڙ جي وٽي اڇلي ۽ وڃي پيو اهو کٽ تي ويهڻ جي لاء ته هن جي ويهڻ کان اڳ ئي جوڻس ٿي پٺيري کان رکئي تئو، شوڪو جو ان تي ويٺوئي ته بابا جيڪي اهي دونهان نڪتا ٿي، اهڙا دونهان جو ڄڻ غلام رسول گڏهه گاڏي جا ويل پيو سيڪي.